Donc, salam alaikum les fiscalistes, on continue notre cours de fiscalité. Donc, on s'est arrêté la séance précédente. Nous avons parlé tout simplement de la régularisation, hein, c'est-à-dire la régularisation entre l'État et l'entreprise. Soit il y a un excédent et donc une créance, soit il y a un reliquat à verser, c'est-à-dire un complément à verser, donc c'est une dette. Ça, c'est la régularisation chez Kitsash. Très bien. La question d'abord qui se pose, c'est quoi l'IS à payer. دابا القضيه ولات فيها كنتسالك وكتسالني. دابا القضيه ولات فيها شي كيتسالش. دابا انا لونتربريز ولا طو بيناتنا كنتسال شي كيتسال، بغينا نتقاطعوا بيناتنا دابا بغينا دابا من التالي كما تنقولوا، من التالي شحال هاد ليطا غتدي دابا حاليا، حيت انا كنتسالها وهي تتسالني. هادشي اللي دابا نقلبوا عليه، كنقلبوا على ليس ا بي. هادشي اللي بغينا نعرفوا دابا حنايا. دابا عرفنا بان كاين اي اس دو. Lorsqu'on a comparé la cotisation minimale avec l'IS théorique, on s'est ressorti avec un IS dû. Et puis on a comparé par la suite l'IS dû avec les acomptes provisionnels. Et on s'est retrouvé avec tout simplement soit un excédent de versement, soit un reliquat tout simplement à restituer. Soit un excédent de versement à l'État, soit un excédent, on a versé plus de ce qu'on doit normalement, et soit il y a un reliquat, c'est-à-dire il y a un complément à verser. Il y a un complément, il y a une différence à compléter, c'est-à-dire je dois compléter l'impôt. Ce n'est pas encore complet. D'abord, je dois tout simplement déterminer l'IS à payer. L'État, très bien. La question qui se pose pour simplifier, parce qu'on a qu'il y a des étudiants qui ont fait des donc l'IS à payer, c'est une logique très simple. L'IS à payer, c'est l'IS dû. ياك حيت الدوله كتسالك l'IS dû. حسبتي في l'IS dû ديال 2020 مشينا حسبناه هو l'IS dû. Très bien. Donc l'IS dû normalement هو اللي خصك تخلص. هاد الشيء راه كتسالو ليا الدوله، حيت حسبت انا الضريبه ديال 2020 ما كنتش عارفها في الاول، ولكن فين حسبتها ان شاء الله غنسدو ليكزارسيس هذا العام وغنمشيو ان شاء الله نحسبوا ونشوفوا واش كاين بينيفيس ولا بير. Sur la base de bénéfice, on va peut-être calculer un IS dû. Peut-être s'il y a un bénéfice, on va calculer sûrement un impôt. Et donc l'IS dû هو هذا كتسالو لي الدوله، ما كنتش عارفو ولكن دابا انا عرفتو. تري بيان. دابا نشوف انا واش كنتسال الدوله شي حاجه. دابا هذه كتسالها ليا الدوله، هذه سي اون ديت، انا كتسال ليا الدوله. دابا واش انا عاوتاني كنتسال الدوله شي حاجه؟ هي كنتسالها، باش ما تنكرنيش. اش كنتسالها؟ كنتسالها لا غوتوني ا لا سورس. هنا بلاتي، هنا خصنا نديرو خطوه الى الوراء. هاد لا غوتوني ا لا سورس، si vous vous rappelez bien ce que قلنا بان لو تريتمون في لي برودوي لي شارج، مشينا لي برودوي ولقينا بان كاين بروبليم في لا غوتوني ا لا سورس. C'est-à-dire impôt retenu à la source. C'est-à-dire des intérêts tout simplement sur des comptes bloqués à terme. مثلا فلوس خبعتيها في البنكه وبلوكيتيها، البنكه كتغيمونيريك عليها pas des intérêts. Les intérêts, ce sont des produits financiers tout simplement. C'est un produit mais de nature financière. Et donc le produit هذا il est comptabilisé, il doit être comptabilisé en brut et non pas en net, parce que si les intérêts sur des produits de placement à revenu fixe, sur les PP, donc sur les produits de placement à revenu fixe, bien des intérêts sur des comptes bloqués à terme, la banque a مثلا des intérêts. هاد les intérêts لقيتيهم نتا بالنت. شنو معناتها النت؟ parce que le brut شنو هو النت plus net هو 80%. Donc pour simplifier, parce qu'on a besoin de غير l'idée, donc c'est 80% plus 20%. ال 20% غادي مشات للدوله، هزيناها عطيناها للإيطا ضريبه، خلصناها ضريبه. شكون اللي عطاها؟ انا ما عطيتش، انا هو لونتربريز، انا حطيت فلوس ما عطيتش. شكون اللي عطاها؟ سي اون روتوني من لا سورس، تهزات ليا من لا سورس، ما شتاش تعويناتي، هزاتها لو بانكا كوم انترميديير، البنكه هزاتها وعطاتها للإيطا ديريكتومون كوم امبو. يعني انا شنو توصلت به؟ الفلوس اللي توصلت بها اللي كان كلي نتوشيها في البنكه كان توشي غير 80%، لا روتوني لا سورس داتها الدوله اوتوماتيكمون. ولكن انا كنلقى الا لقيت في سي بي سي قلنا في parmi les retraitements في l'analyse des produits
هاد لو برودوي ما خصوش يبان بالنت خصو يبان بالبروت باش انه يبان بالبروت سي تو سامبلومون قلنا سا سي دي كالكول راه اللي بغى يرجع لا سيونس بريسيدونت باش يفهم دونك النات كنقسمو على 0.8 اون ديمونطري بوركوا بوي كيعطيك لو بروت هذا كيعطيك البروت اوتوماتيكمون غنضربو في 0.20 فوالا دونك سي 20% de la retenue à la source كتخرج ليا لا retenue à la source شنو كنا كنديرو هاد لا retenue à la source à réintégrer كنزيدوها على زدنا باسكو on a oublié une partie des produits tout simplement va de la simplicité في les produits نسينا واحد لا بارتي وزدناها parmi les réintégrations بالبلوس باسكو les produits كيكونوا بالبلوس زدناها très bien c'est-à-dire le tableau de passage du résultat comptable au résultat fiscal, on a quelles les réintégrations, on a quelles les déductions. Parmi les réintégrations, j'ai ajouté, j'ai rajouté la retenue à la source. Pour quelle raison? Parce que plus retenue à la source, retenue à la source plus في الاول زدناها واحد شويه درنا لها موان سي زيرو سي لا ميم سي 20% دونك بلس 0 بلس 20% موان 20% سي زيرو علاش دابا حيدناها بور كيل ريزون سو سون دي كيسيون لي ما غاديش جو على حساب ما شفت ما كاينش في دي زوفراج ني با اكسبليسيتي بار لا لوا مي فوالا لو ريزونمون دونك لو ريزونمون سي كو لا retenue à la source elle est considérée par la loi elle est considérée comme une avance. Voilà pourquoi. وانا نقول لك بان هذا راه انت كتبان لك زيرو ولكن راه ماشي زيرو. Il y a un impact fiscal هنا. هذه فين عطيناها لونتربريز يعني لونتربريز فين زولناها من لا سورس وعطيناها زولناها لونتربريز البنكه زولتها لونتربريز عطاتها ليطا كوم ضريبه عطاتها لها غير كوم افونس. Mais la retenue à la source, il ne doit pas échapper de taux de l'IS. On ne doit pas appliquer le taux de retenue à la source. Non, on doit appliquer le taux d'IS. داكشي علاش زدناه هنايا فوالا الريزونمون زدناه هنا باسكو خصنا نابليكيو لو طو دو ليس هذه خصها تابليكي على لو طو دو ليس اي نون با لو طو دو روتوني على سورس تخيل معايا هنا لو طو ديس فين زدناه بشحال زدناه 20% تري بيان مي سوبوزون لا روتوني على سورس في الضريبه على لي زونتربريز 31% راه 20% سي ني با 31% هنا الا مشينا حسبنا 20% ليطا ضاعت ليطا لانها كانت غتاخذ 31%. Donc on va pas appliquer le taux de retenue à la source mais on va appliquer le taux de l'IS. داكشي اللي زدناه هنا. وعلاش زولنا هنا باسكو سي اون افونس يعني داك 20% اعتبرناها بحال شي افونس عطيناها قلنا لك يا فلوس كدير فلوسك حيديها لاننا غنامبوزيوك على لو طو دو لامبو سور لي سوسيتي اي نون با لو طو دو 20%. هذيك غير سي اون افونس. عطيتي ليا اون افونس. Il y a une avance tout simplement. Parce qu'en cas de non-réalisation, là, en cas d'absence de bénéfice, au moins l'état de 20%. Donc, de toutes les façons, voilà le raisonnement. علاش هذه بلس ولا تعود بالموان يعني ان كاين بزاف غادي يشوفك بغا يقول لك بلس مو بحال ما درنا والو نو كاين ان امباكت فيسكال هنا زدناها باسكو تو سامبلومون il doit être imposé par un taux d'IS et on l'a retranché parce qu'il est considéré comme dette. علاش عطينا غير ان افونس قلنا لها هاد البركه اللي عطيتينا ها هي بعدا خذي هذه ديالك حيت راه هنا دخلنا هنايا ها بشحال تامبوزا حيت تامبوزا ب 31%. تري بيان دونك حنا كنتسالوا ليطا هذا تو سا سي بور فوز اكسبليكي لو ريزونمون بوركوا. تري بيان بوي يعني انا لو روتوني على سورس راه كنتسالها ليطا انا راني اون فان دو كونت كنتسال ليطا شحال كنتسالها فوالا اون روتوني على سورس دو 20%. علاش زولناها دابا فهمتوا علاش زولناها. تري بيان دابا انا هادي سي اون كريونس انا كنتسال ليطا دابا ليطا هي كتسالني وانا عاوتاني كذلك كنتسال ليطا انا كنقول لها انا كنتسالك زولت بعدا داكشي كيتسال كنشد المونطون اللي كتسالني ليطا زولت منه داكشي اللي انا خص ليطا ترجعوا ليا كنزولو. واش انا كنتسال ليطا غير الغوتوني على سورس؟ نو كنتسالها شي حاجه واحده اخرى. شنو هي؟ كنتسالها لي زاكونت بروفيزيونيل لان هاد لامبو هذا اللي جاني شحال حقي راه ديجا عطيت لها دي زافونس عليه عطيت لها دي زافونس يا شنو انا تعطيها لي زافونس ونزيدها لامبو نخلص الضريبه جوج مرات ولا شنو راه عطيتها دي زافونس عليه يعني خصني نحيد داك لي زافونس اللي كنت كنخلص باش الا شات شي حاجه اللي هو لو كومبليمون افيرسي يبقى ولا نعطيه ليها. دونك خصني نحيد كذلك لي زاكونت بروفيزيونيل حيت هادو خلصتهم تسبيقات على الضريبه سي ان امبو تسبيق كنت كنعطيه انا كنتسالو للدوله الا شات شي حاجه من هادشي هو اللي غنخلص للدوله لي اس ا بي. دونك سي بور سا هاد لي دو سو سون دي كريانس
Donc, dette moins créance tout simplement, on a une partie de la dette, il y a la traversée de la dette. Voilà l'IS à payer tout simplement. J'espère que c'est clair et l'idée elle est bien transmise. Donc ça c'est important. Donc, on va tout simplement essayer de faire voilà, une petite application de tout ça, simple mais formatrice. Donc, supposons que nous avons, attention, je n'ai pas donc, باش ما ننساش. Donc, قلنا بان الياس à payer كنزولوا منه لا retenue à la source وكنزولوا منه les acomptes provisionnels. Mais attention, شكون اللي كيزول الاول؟ انا زولته اوتوماتيكمون مي نسيت ما قلتهاش، هي oublié. C'est une omission. اللي كيزول الاول هو الغوتوني على سورس. عاد كنزولوا لي زاكونت بروفيزيونيل. دونك فيت اتونسيون، ما تزولش لي زاكونت بروفيزيونيل هما الاولى، راه بحال لي ديفيسيت حتى هادو. لا غوتوني على سورس هي الاولى كتزال، سي ان كريدي دامبو كنزولها هي الاولى selon l'article 6. Je pense c'est la page 25. الا مشيتي l'article 6 du code général d'impôt راه كيقول لك بان لا غوتوني على سورس خصك تزولها هي الاولى en premier lieu عاد لي زاكونت بروفيزيونيل. Donc il faut faire attention à ça. Quand la retenue à la source, il y a les acomptes provisionnels. Donc supposons que nous avons donc الضريبه ديال 2020 عرفناها، مشينا كالكولينا دابا الضريبه ديال 2020 ولقيناها باغ اكزومبل كتساوي 80000 درهم، 80000 درهم. Et puis nous avons tout simplement payé, donc ça c'est de 2020, et les acomptes provisionnels, c'est-à-dire les avances les qu'on a versées, 70 000 dirhams. Très bien, 70 000 dirhams. Il a qu'un 70 000 dirhams. Donc, qu'est-ce qu'on doit faire donc tout simplement? Faire le cas. Donc, le cas, il est très simple. Alors, puisque l'IS dû, l'IS dû ديال 2020 bien sûr, كبار من l'acompte provisionnel ديال 2020. يعني لي زافونس. فوالا شحال خلصت انا في لي زافونس؟ خلصت شحال عطيت الدوله؟ عطيتها 70000 درهم. وشحال خصني نعطيها؟ 80000 درهم. في لا رياليتي شحال خصك تخلص ديال الضريبه؟ انت شحال عطيتي؟ غير 70. علاش عطيتي 70؟ باسكو انت حيت خلصتي في العام اللي قبل، يعني 2019 ليكزارسيس دو ريفيرونس خلصتي غير 70000 درهم، وتوقعتي بانك حتى في 2020 غتخلص 70000 درهم. مي سو ني با لو كا. في 2020 خصك تخلص نورمالمون 80000 درهم. اي دونك لو reliquat, c'est-à-dire l'IS dû moins les acomptes provisionnels, l'IS 80000 dirham moins 70000 dirham, combien est égal 10000 dirham. Donc 10000 dirham شنو هي؟ هذه خصك ترجعها للدولة. هذا سي ان كومبليمون افيرسي، يعني الدولة مازال كتسالك، حيت عطيتيها انت غير 70000 درهم مازال خصك تكمل لها 80، يعني باقي لك 10000 وتكملها ليها. C'est-à-dire 10000 dirhams. C'est un complément à verser. Attention, c'est un complément à verser. 10 000 dirhams, donc 10 000 dirhams, c'est un complément à verser. Complément à verser. فوقاش خصك تخلصوا هادشي كله خصك تكتبوا. Donc complément à verser فوقاش selon la loi au plus tard. حيت الا تعطلتي في لا لوا الا تعطلتي غتخلص اون اموند، هادشي ما فيهش اللعب. الا تعطلتي في هاد لاطات غتخلص دي ماجوراسيون، غتخلص بالزياده. ليطا ما كتلعبش معاك هنا، راه تعطلتي غتخلص دي ماجوراسيون. دونك سي بور سا il faut préciser que au plus tard le 31/3 حنا في 2020 غيتسالى غندخلوا في 2021، يعني لو 31/3 2021 au plus tard خصك ترجع الفلوس ديال الدوله تكمل لها لامبو ديال 2020. très bien. Voilà, très bien. À la même date, il faut payer des acomptes parce que في 2021 راه خصنا نخلصوا دي زاكونت ولا، يعني عاوتاني في 2021 غنبداو عام جديد وخصنا نخلصوا الضريبه عاوتاني ديال العام الجديد ديال 2021. واش حنا عارفين عاوتاني في 2021 في لو ديبي ديالو واش عارفين شحال تجينا ديال الضريبه؟ ما عارفينش، الله اعلم. يعني في 2021 راه حنا ما عارفينش، حيت مازال ما عرفتش انا اللي خصني ندير لي برودوي موا لي شارج، خصني نتسنى حتى 2021 عاد نعرف واش كاين شي بينيفيس، عاد نكالكولي سور لا باز ديال هذا البينيفيس ان طو، ثاني نعرف ليس. Je ne peux pas faire le travail le début. C'est pour ça qu'on a des avances. كيفاش نحسب هاد les avances? C'est simple. Pour calculer les avances, donc les acomptes provisionnels ديال 2021,
les acomptes provisionnels d'IL 2021, ils se calculent, ou bien seront calculés sur la base de l'exercice des références. Donc 2021, غادي تكالكيلو sur la base de l'exercice des références, c'est-à-dire 2020. يعني غتشد ليس دو ديال 2020 حيت خلصنا في 2020 شحال خلصنا 80,000. فاون سيبوز كذلك في 2021 كنتوقعوا غنخلصوا 80 90 70 شي حاجه بحال هكا. كانت شي حاجه اون فا سو ريغولاريزي. دونك سي ليس دو فوا 0,25 c'est-à-dire 25%. سي لو كار. هاد لو كار غيتفرق على 4 يعني هذا غنخلصوه 4 المرات. دونك لي زاكونت بروفيزيونيل ديال 2021 باسكو 2021 خصنا نخلصوا دي زاكونت كل عام راه كنخلصوا دي زاكونت دي زافونس كنعطيوها لليطا. كيفاش غنخلصوا هنا لي زاكونت؟ غنخلصوا 4 ديال لي زاكونت. دونك il ne faut pas oublier que l'état دابا راه كتسنى 10,000 درهم. حنا حسبناها كاين ان كومبليمون فيرسي ليطا من عام 2021 من عام 2020. حنا راحنا في 2021 في عام 2021 عام جديد. et donc il faut procéder au calcul des acomptes et versement de ces acomptes. Donc premier acompte provisionnel. Donc le premier acompte provisionnel c'est quoi? C'est tout simplement, voilà, donc il faut donc appliquer 80,000 dirhams fois 25%. Alors ça va donner 20 000. Ça va donner 20 000 je suppose. Voilà, 20 000. Donc 20 000 dirhams. 20 000, voilà, c'est une application. 80 000 les acomptes provisionnels 4 ديال les acomptes كل عام نبقى نخلص 20 000. هذا le premier acompte. Très bien. فوقاش خصك تخلصوا؟ au plus tard. Attention, au plus tard. Il faut préciser عاوتاني. Le premier acompte au plus tard فوقاش؟ le 31/3/2021. Non, oui, le 2021, très bien. 2021. C'est le 31/3/2021. C'est la limite. خصك تكون خلصتي عطيتي الدولة 20,000 درهم كوم لو بروميير اكونت. كتلاحظوا واحد الحاجة، كتلاحظوا بأننا الدولة كتسنى 20,000 درهم كوم اكونت وكتسنى من عام 2020 لو كومبليمون افيرسي ديال 20,000 درهم حتى هو كتبنا له بأنه او بلو تار لو 31/3/2021. c'est-à-dire لو توتال ابيي. دونك تلاقاو لي جوج الحوايج حيت الدوله مازال كتسني ماشي غير هذا، راه مازال كتسني واحد 10,000 درهم في 2020. دونك لو توتال ابيي على ميم دات c'est-à-dire في هاد لا دات هذا عندي جوج ديال لي مونطون خصهم يتخلصوا هنايا على ميم دات. شنو هو 20 000 c'est-à-dire je vais écrire la formule. donc c'est-à-dire غنخلص le premier acompte plus le complément à verser, c'est-à-dire le reliquat اللي حسبنا. le reliquat. Le premier acompte شحال؟ le premier acompte هو 20 000 و le reliquat هي 10 000 10,000 درهم. لو توتال هو 30 000 هي 30,000 درهم. Voilà le total à payer à la même date, c'est-à-dire au plus tard le 31/3/2021. Je dois verser les 3 autres acomptes. صافي دابا الدوله مابقاتش كتسني، دابا راني قطعت على الدوله عطيتها فلوسها اللي كتسني في لو بروميير اكونت. لو دوزيام تروازيام كاتريام دابا باقي لك لو دوزيام والتروازيام والكاتريام. Très bien. Je vais faire pareil. Je ferai pareil. Donc je vais calculer le deuxième. Donc je fais le même travail. Donc je procède ainsi. Le deuxième acompte. Donc deuxième acompte provisionnel. C'est 20 000. Au plus tard, à payer ou à verser au plus tard. فوقاش le 31 ou là le 30, ça c'est le 6 2021. Le troisième acompte provisionnel, c'est 20 000 عاوتاني. le troisième acompte فوقاش خصك تخلصو au plus tard. إلا تعطلتي كاينه une pénalité le 39/2021.
Et que le dernier acompte, c'est le quatrième acompte provisionnel, c'est 20 000 au plus tard, à verser au plus tard pour éviter les problèmes avec l'État. C'est le 31 12 2021. Comme ça, je vais m'acquitter de tous les acomptes provisionnels. Tous les acomptes provisionnels. Voilà un travail propre pour la liquidation de l'impôt. Très très bien. Donc on a bien liquidé l'impôt. On a liquidé d'abord l'impôt et on a régularisé la situation avec l'État. Donc faute du temps, encore une fois, je m'arrête là. J'espère que c'était bien clair. Si vous n'avez pas compris ou bien il y a quelque chose qui ne va pas, vous pouvez toujours les faire en commentaire. À bientôt et à la séance prochaine. N'hésitez pas à liker, à partager si nécessaire pour que tout le monde puisse bénéficier de cette formation. À bientôt et à la prochaine.